ٽنڊو آدم ۾ مشهور تعليمي ماهر سيد عبيدالله شاهه جي ياد ۾ ميڙاڪو ڪوٺايو ويو. ميڙاڪو شهر government Shah Abdul Latif municipal library ۾ ٿيو. اديبن، دانشورن، قلمڪارن، سياسي ۽ ساڃاهه وندن شرڪت ڪئي. ان موقعي تي پي پي جي municipal chairman Ghulam Murtaza Junejo, P P Tando Adam جي سٽي صدر تاج محمد وريا، سينيئر صحافي وفا رضا چانڊيو، سيد حميد الله شاهه، فنڪشنل جي رئيس حبيب خان مري، پاڪستان مسلم ليگ نون جي رئيس انور علي خان مري، سگا شاخ ٽنڊو آدم جي صدر غلام قادر ڀچو، انجنيئر نجيب مهراڻ، سين الف سين شاخ ٽنڊو آدم جي سيڪريٽري جنرل منصور وچورو، گسٽا جي فضل الله عمراڻي، پي ٽي الف جي لکا ڏنو خاصخيلي ۽ ٻين ميڙاڪي کي خطاب ڪندي چيو ته مرحوم سيد عبيدالله شاهه محبتي انسان هئڻ سان گڏ علم، سياست، ادب ۽ فن جو وڏو ڄائو هو. مرحوم سيد عبيدالله شاهه پنهنجي چاچي شاهه اسد جي سنڌي فلمي دنيا لاء ڇڏيل ڪم کي پورو ڪرڻ جي پڻ ڪوشش ڪئي. هنن چيو ته مرحوم فطرتي طور هڪ آرٽسٽ هو، هن جو علمي، ادبي ۽ فن تي ڪيل ڪم تمام گهڻو آهي. هنن چيو ته سيد عبيدالله شاهه اسان کان وڇڙي ضرور ويو آهي پر وسريو ناهي. ميڙاڪي کان اڳ مرحوم شاهه عبيدالله جي مرثيي تي لکيل مختلف معزز شخصيتن پاران لکيل تاثرات تي ڇپايل ڪتاب جي مهورت پڻ ڪئي وئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.